جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ جناب جلدی جلدی ریڈی ہویا، کال کیتی راشد صاحب کی کہ راشد صاحب جلدی اچھا نے، آج جناب عالی کدرے جلنا سا دور۔ تے راشد صاحب ہن کہہ تا اپنے ٹائمے پر پہنچسن نہ پہنچسن، اسے پتا کہ راشد صاحب ہمیشہ اپنے ٹائمے پر اچھنے، ساری ناظرین کی پتا۔ تے اج نی ویڈیو بڑی انٹرسٹنگ ہوسی، اج نی ویڈیو بھیناں بھرا کی لگسی بڑی سوہنی۔ کدھر جلساں، کہہ کرساں، کہہ کھاساں، کہہ پیساں، ویڈیو نے اگلے سین ہوسن۔ تے ہن جناب عالی میں نا جلدی جلدی جلنے آں، راشد صاحب کی چانے آں، تے آئی جاسو تے کرسو پھر ویڈیو کی انجوائے۔ جی ماڑے دوستو، جناب والا اپنے اس اڈے پر پہنچی آئے ہاں۔ تے اجا راشد صاحب نہیں پہنچے۔ میں راشد صاحب کی آخیا سا، میں راشد صاحب جلدی جلدی اچھو، لگی وی بہت ڈاڈھی بھوک، خان نے جلساں پشاوری چپل کباب کھاساں۔ 2:30 بجے میسج کیتا سا، تے اس ٹائم ہوئی گئے 3۔ تے اجا تک راشد صاحب نہیں پہنچے۔ یارا، اس بندے ایک بڑی جان تپائی وی۔ ہن تک اچھنے ساتھ آخسی نا، جناب سامی ٹائم کون دتا سا۔ تے میں ہن چروکنا ویٹ کرنا پیا راشد صاحب نا۔ چلو راشد اچھنا نا، تے اس نا بینڈ بجانے آں، تے پوڑنے آں، تے کھانے آں اس۔ او جیہڑے چپل کباب نہیں، اج اس نے پلیو کھانا۔ اگے میں اپنے پلیو کھانا، ہن اچھن دیو۔ سر اگلے پھر میں سین چیک کراساں، تے راشد صاحب کی صحیح میں مننا اج۔ جی ماڑے دوستو، جناب والا ایک اور تکو شخصیت پہنچی ہے۔ نہ کراں، ادھر اپر اپر تکو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اساں تے چروکنے سرکار آئے واں، ایک بندہ بہت دیری لگائے بابا، ایک، کتنے دھیاڑے گئے ویسے؟ اج ترے چار دھیاڑے گئے، میں آپوں وہ بندہ نہیں لبھا نا۔ میں لبھا نہیں لبھا۔ تے اس بندے نا کیا سزا جزا کیا ہونی چاہیے اس بندے نی؟ وہ بندے تکنے جو 3 تو ہوئی گئے، اپر ٹائم ہوئی گیا۔ 3 تو اپر ٹائم ہوئی گیا نا، 2:30 بجے پاپا آخیا اس۔ ہائے، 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 تے میں چروکنا انہاں نا ویٹ کرنا پیا۔ چلو، چلو، بریانی تے کھانا چاہیے۔ ہاں، بریانی آرڈر کرو نا، بریانی اساں کھانے ہاں۔ جی ماڑے دوستو، جن کے آنے کا انتظار تھا وہ آخر کار، بسم اللہ، بسم اللہ۔ راشد صاحب، کیا حال ہے؟ اللہ کا شکر۔ اج جناب بہت عرصے بعد دسے سرکار، بہت جلدی نہیں آئے، ماشاءاللہ۔ اے جناب میرے تکی سکنے ہو، راشد صاحب جناب میری پہنچی آئے۔ تے اے جناب میرے راشد صاحب بولو، بولو، اے آڈینس کی چروکنی ڈیکنی پئی قسمے، گھنٹہ ہوئی گیا۔ آن لائن لگی ہے۔ آن لائن لگی ہوئی آڈینس۔ گھنٹہ ٹائم ہوئی گیا، ادھر اچھا، ادھر اچھا، بسم اللہ، بسم اللہ، ادھر، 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 ادھر۔ سرکار کدھر رہے ہو اتنے دھیاڑے؟ گھر ہیں۔ کیا کرنے رہے ہو؟ لوکاں نے باڑیاں راہنے سے ہو گیا ہے؟ سب منصور صاحب نال لگے سو۔ کتھا جناب منصور صاحب نال اساں تو نہیں دھیاڑا گیا بابا۔ سوئے مالے فارغ کروں، کیا کرنے ہو؟ نہ، نہ، تے جناب تساں کہ میں ایسا راج صاحب جلدی اچھو، بڑی ڈاڈھی بھوک لگی بابا۔ میں دیہاڑی کلے کھائی رہے ہو تے۔ او سر جی، کلیو کلیو پھر ظاہر ہی گل ہے، تساں نہ اچھو تاں اساں قصور ہے۔ کوئی میسج کونی آیا۔ میں جناب میسج کیتا اس نے۔ میں کھولی کنا۔ ہاں، کھولو نا جی، میسج کیتا ہوا سرکار۔ تے نہ آیا ہویا تو پھر گورے سی بریانی۔ بریانی آنے خوالساں راج صاحب۔ اے تکو نا راج صاحب میسج کسے کیتا سا سرکار بھوک لگی وی۔ اساں جیڑا نا پانیاں پہ تساں میسج کوئی پڑھنے ہو، لیٹ بندے ہو۔ اساں ویٹ کری کری بھوک نہیں لگی تو میسج نہیں کیتا ہے۔ ظاہر ہی گل ہے بابا۔ اساں ہر بار کھائی اوڑیا۔ پانی پلان گئے۔ پانی، پانی۔ رکھی رکھ کے بے تو پانی۔ راج صاحب جلدی پانی پیو، تے جساں جناب چپل کباب کھانا تو اساں کھواسو جرمانہ سائیں پئی گیا ہن۔ بریانی اپروں کھائی دا جائے، چپل کباب بھی کھا سکنے۔ ظاہر ہی گل ہے۔ آلا چلو جلنے آں، اساں چپل کباب کھاساں۔ جی ماڑے دوستو، جناب والا آخر کار بہت ڈاڈھی بھوک لگی سی، راشد صاحب پہنچی آئے، ٹائم ہے پتہ نہیں پہنچے، چلو پھر آخر پہنچی آئے۔ تے ہن آئی گیا کباب والے کول۔ چوری کرن گیا؟ ہاں، سب کو چوری نہ کرنا جی۔ اپنی دکان ہے جناب، کوئی مسئلہ نہیں۔ خان صاحب۔ اپنی کدوں نہیں کھولی نا۔ خان صاحب۔ ماں جلا میں کچھ اور کھائی کنا۔ میرے کھانے۔ نال راشد صاحب دسو، خان صاحب لاسو ہی کس نے۔ فریش فریش لاؤ جی، ترے۔ انہیں گرم کرساں جی، اے خراب ہو جاسن۔ اے جلدی جلدی انہیں بنائی رکھے نے، ہاف فرائی ہوئے ہونے نا، میں کہہ رہا فل فرائی کرنے۔ خان صاحب، کتنا ٹائم ہو گیا جناب، خان صاحب اس دکان کرنے ہو؟ 2008 سے، یعنی کہ 12، 2، 14، 14 سال ہوئی گئے، ماشاءاللہ۔ بڑی گل ہے جی، خان صاحب کی ڈڈیال وچ آئے، 14 سال ہوئی گیا، تے ڈڈیال عوام علاقہ نی خدمت کری ہے۔ تو ماشاءاللہ خان صاحب نا میں تقریباً 2013-14 تو الحمدللہ میں خود آپوں کھانا آیا، تو وہ آج تک ٹیسٹ ہے۔ خان صاحب تو ٹیسٹ نہیں چینج کیا، اس کی کیا وجہ ہے؟ ٹیسٹ وہی رکھا ہوا آپ نے۔ میں وہ چیز دینا جو شروع میں دینا۔ شروع میں دینا ہے۔ واہ جی واہ۔ تو ہن جناب عالی کباب ہن بننے پے نا، تو اساں ہن کھائی کے پھر چیک کراں۔ جی ماڑے دوستو، کباب وغیرہ تے آ گئے، کیا ہی بات ہے جناب۔ ہن میں اس کی ویسے میں ٹرائی کراں، چیک کرساں، روٹی نا چیک کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آؤٹ کلاس۔ قسم سے خان صاحب نا معیار زبردست ہے۔ اے جیہڑے چپل کباب ہے نا، بہت مشہور ہے۔ نہ انہاں چ مرچاں تیز ہیاں، نہ مٹھیاں، یعنی کہ درمیانی مرچ ہے، یعنی کہ تساں کی اگر کوئی معدے نے مریض ہے نا، تاں او بندہ اس کی کھائی سکنا کہ بالکل فلیکسیبل ہے۔ تاں ہن جناب اے روٹی وی آئی گئی نا، تاں روٹی کی مارنے اس نال ٹرائی۔ پہلے سادہ کھادا، ہن روٹی نا کھانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا، مزہ آ گیا۔ ہن اساں کھانا انجوائے کرنے آں، تے اس بعد جلساں چکسواری۔ اج اساں جیہڑا ویڈیو ٹائٹل ہے نا، چکسواری، ڈڈیال تے میرپور نے مشہور سارے کھانے چیک کرواساں۔ جی ماڑے دوستو، جناب عالی کباب شباب کھائی، تاں اتھوں نکلتے ہیں، تاں اس ٹائم اساں موجود ہیں ایسر بازار وچ۔ تاں ایسر بازار وچ اچھو تاں ایک تساں کی بہت ہی پرانی قدیم کی دکان ملسی۔ آ جناب محمد رحمان، اے آخنے کہ پرانے کہ بابا بہت مشہور سے، بابا رحمان نے پکوڑے، تاں ہور کیا کیا چیزاں مشہور ہیں، انہاں نے اج اساں نال موجود ہے صاحبزادے۔ اچھا، جلنے آں تے انہاں کول پچھنے آں، انہاں نی شاپ مشہور ہے، مشہوری پجی تے پہنچے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سب ٹھیک ہے؟ جناب، اے ساڑے دکاناں نا اساں وزٹ آیا، ناں بجھی تے آیا کہ بابے رحمان نے پکوڑے مشہور ہے۔ جی، انشاءاللہ۔ اے دکان کتنی پرانی ہے؟ آپ آڈینس کی دسو نا اس۔ سر، اصل ساڑی جیہڑی بیسک پہلی دکان سی، او نیچے سی۔ ٹھیک ہے۔ او تے ماڑی عمر تقریباً 52، 53 سال ہے۔ ٹھیک ہے۔ تے ماڑے تو زیادہ او پرانی سی۔ واہ۔ ٹھیک ہے، یعنی کہ ماڑی پیدائش تو پہلے ماڑے والد صاحب رکھی۔ ٹھیک ہے۔ فیر اساں تھوڑی سر سنبھالی۔ ٹھیک۔ فیر میں بزرگاں نال ہی رہیا۔ گڈ ہوئی گیا۔ ہن جیہڑا اگے اساں نے وکھو وکھ دکاناں ہوئی گیاں۔ وکھو وکھ ہوئی گیاں۔ میں اتھا آیا ساں 2011۔ 2011۔ جی ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے الحمدللہ اللہ نا کرم ہے، ہن اساں نا کم ٹھیک ہے سارا۔ ٹھیک ہے، یعنی کہ بھرا سیپریشن ہوئی گئی، بھرا الگ الگ ہوئی گئے، انہاں نے ادھر ہوئی گئے، سو ادھر آئی گئے۔ جی ہاں۔ تے کیا چیز تساں نی زیادہ؟ اساں تے مشہور کی پجی تساں نے پکوڑیاں نی۔ پکوڑے انشاءاللہ۔ پکوڑے، اے سلونی ہے۔ سلونی بھی ہے جی، سلونی بھی ہے، کیا بات ہے جناب۔ اے تک جی سلونیاں بھی آئی گیاں۔ بڑی مشہور ہے۔ سلونیاں بھی ہے، پکوڑے بھی آ رہے ہیں۔ پکوڑے بھی۔ اور انشاءاللہ اے شکر پارا، جلیبی۔ ہاں۔ اے دو چیزاں انشاءاللہ اے بھی ساری واقعی جی قسم سے پکوڑے زبردست نے۔ اے آنے پیازاں والے پکوڑے۔ جی۔ پیاز والے پکوڑے جی، ماشاءاللہ۔ تو کہنے 2011 چ اتھا آئے ہو؟ جی ہاں، ویسے پہلے میں بزرگاں نال 40، 42 سال ماڑی سروس۔ مطلب یعنی کہ استاد ساڑے بزرگ دسے۔ جی، ماڑے استاد، ماڑے بزرگ۔ جی ہاں۔ ماڑی جیہڑی ہے نا سروس ہے 40، 42 سال ہوئی۔ اے سلونیاں مس چاچے ہوراں گرم گرم کڈیاں۔ تے ماڑیاں ٹیسٹ، مزہ نہیں ہے۔ انشاءاللہ بہترین ہے۔ مزہ نہیں ہے، قسم مزہ نہیں ہے۔ اللہ پاک نا شکر ہے، بھراواں نی دعا جناب۔ تے جناب عالی، سوئی بابے رحمان نے نام مشہور کی بجھی سی تے ماشاءاللہ او جیہڑا معیار سنی تے آئے سن تے ماشاءاللہ اوہے معیار آ۔ تے ہن جلنے آں جناب چکسواری، تساں کی ہور سوئی کھانے شانے چیک کراساں۔ جی ماڑے دوستو، جناب والا اس بازار چوں نکلی تے اساں پہنچی آں چکسواری چوک وچ۔ آ جناب عالی اساں نا جیہڑا مین ٹائٹل ہے نا، او ہے جناب عالی مشہور کھانے۔ آ جناب عالی مختلف جگہ پر جلنے آں۔ تے بندیاں کول پچھساں کہ چکسواری تے ڈڈیال نے کہڑے کہڑے کھانے مشہور ہے۔ ڈڈیال اساں کھانے مشہور دسی رہے، ایسر نے دسی رہے ہاں۔ تے ہن تساں دساں چکسواری نے مشہور کھانے کہڑے ہیں۔ آ ادھر آئی جاؤ جی جناب، راشد صاحب نال ہی ہمارے۔ عوام نے علاقہ کولوں کہ اتھا کیا کیا مشہور آ۔ السلام علیکم۔ دادا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہور سناؤ؟ آ جناب عالی چکسواری اساں آئے ہاں، تے بھی دسو کہ چکسواری نا کہڑا مشہور کھانا چکسواری بازار وچ؟ اے جناب، کھانا، بڑا کھانا۔ مشہور کہڑی چیز ہے چکسواری بازار دی؟ چکسواری بازار جو ہوٹل ہے، روپیال ہوٹل۔ روپیال ہوٹل ہے۔ اچھا، اس تو علاوہ ہور کوئی فاسٹ فوڈ کھانا ہویا ہے؟ فاسٹ فوڈ جناب، اتھے ایک دکان ہے، نال سموسے پکوڑے والی۔ سموسے پکوڑے مشہور ہے۔ تے اگے او کالونی دی دکان ہے۔ ٹھیک ہے۔ یہ چیزاں بھی کھان پینے ہیں، نفیس تے ہے۔ نفیس بھی ہے۔ جی ہاں۔ تساں کیا بیچی رہے ہو؟ سوپ؟ ویڈیو جناب راشد صاحب سو ویڈیو چاچے نے چاڑھی نا جی، ایہدے کول چڑھی 400۔ 400۔ تے تساں سوپ بنائی رہے ہو، ذرا دسو نا جی، اتھے ذرا مارو خبراں کلپ راشد صاحب۔ ذرا چیک کراؤ۔ کھانے نو، پینے نو، پینے نو، پینے نو۔ جو چیک کر رہے ہیں وہی، ہاں، ہاں۔ یخنی ہے۔ اے یخنی ہے جی۔ وہ تھوڑا نا چکن کارن سوپ، وہ ڈفرنٹ چیز ہے۔ اے ڈفرنٹ ہے زیادہ۔ اے کارن سوپ نہیں نا۔ اے کارن سوپ نہیں، اے یخنی۔ اے کارن سوپ نہیں جناب۔ اس کی آخنے یخنی۔ جی ہاں۔ تاں ہن جناب، اے مزید جلنے آں بازار وچ، تاں لوکاں کو رائے کنساں کہ اتھے چکسواری نی کیڑی مشہور چیز ہے۔ ٹھیک ہے جی۔ جی ماڑے دوستو، جناب والا چکسواری چوک وچ اساں اگے نکلی تے آئی گیا۔ تے اس ٹائم اساں راج صاحب کڑا موجود ہے، کڑی چوک، کالونی؟ بازار جو۔ راجہ بازار جناب، چکسواری۔ چکسواری نا مشہور بازار آ۔ تے اتھا پہنچی آیا تے اتھا استاد ہوراں تکو جی مکفلی لائی وی۔ تے اے پتہ نہیں کشمش، کیا؟ کشمش۔ کشمش ہے، تے او چھولے لگے ہوئے، مکفلی ہے، تے او پتہ نہیں دانے کسے قسم نے لگے ہوئے۔ استاد نا تعارف کرانا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ شکر اللہ۔ ٹھیک ہو؟ کیا نام سونا؟ رضوان۔ رضوان۔ آ جناب کسٹمر بھی آئی گیا جناب، اتھا ہمیشہ مکفلی شلی کنسن استاد ہونا۔ آ جناب، بڑی مکفلی تقریباً تازی تازی بھنی۔ سردیاں نا سیزن آئی گیا نا۔ سردیاں نا میاں نا موسم آئی گیا، تے سردیاں نا مشہور کھانا ہمیشہ کا راج صاحب لگنا ہی ہے۔ ٹھیک ہے۔ مکفلی۔ باقی اندر دکان چیک کراؤ جی۔ راج صاحب، سردیاں نا اے چیز مشہور ہے، اور چھوڑو، اے۔ اے لی، گڑ۔ گڑ۔ دوا جی۔ عام گڑ نہیں جی، اس وچ بڑے بڑے میوے شیوے پے ہونے۔ اے استاد جی، سردیاں نا مشہور گڑ ہونا نا۔ جی۔ کیا تکو استاد اور چاہ شاہ۔ بادام گئے نے۔ اے دیکھو نا، آرڈر آیا نا باداماں نا۔ ہاں، تکو نا۔ اے چیز بڑی زبردست ہونی راج صاحب، چیک، چیک۔ جیلی۔ جیلی، میں نے کیا ہے۔ اے کھٹی میٹھی نہیں ہونی؟ کھٹی میٹھی ہونی نا، زبردست ہے۔ اے کیا لاچیاں؟ لاچی۔ لاچی ہے جی، میں نے کیا ہے، بڑا ساری دکان تکی ماشاءاللہ۔ فل استاد ہوراں دیسی میوے جناب ہے جی رکھے نے استاد ہوراں تے کول سلوڑیاں شوڑیاں ڈیاں ہوئیاں، شکر ڈگی ہوئی۔ کھرسو کیا اج کار؟ سبز پتی۔ سبز پتی بھی میرا مشہور، سردیاں ظاہری گل ہے، پتہ ٹھنڈا ہویا ہونا تاں نہیں، قہوہ پیو، قہوہ، صحت اچھا۔ لوگ چاہ پینے تے۔ نہ، نہ، قہوہ، قہوہ۔ قہوہ مشہور ہونا۔ اے راج صاحب، اے چیز تکی، اے کیا شے ہے؟ اے کوئی پاپڑ ٹائپ مالے کوئی چیز ہے، پاپڑ۔ پاپڑ یا کوئی۔ استاد بہتر بھائی سنے ظاہر ہے، وہ بزی ہو گئے۔ ہاں، استاد اور کسٹمر انہاں نے آئے ہوئے۔ وہ تولنے اس ویلے لگے۔ اے کیا اے سوغات ہے سردیاں نی اصل ہے۔ مولانا عبدالواحد ملتان سوہن حلوہ۔ واہ جی واہ۔ اے بھی مشہور چیز ہے جی۔ سائی کلیئر ہوئی گئے ہو؟ اے جناب علی تے استاد جی، بہت سا کہ جڑا چکسواری بازار دی کڑی چیز مشہور کیا کھانے اچ؟ سب زیادہ مونگ پھلی چلنی ہے۔ مونگ چلنی؟ چکسواری میں۔ کیا جی راج صاحب، میں سنیا لوگ کھانے کھانے، استاد رانے مونگ پھلی چلنی۔ نائٹ کے لوگ اس میں زیادہ مونگ پھلی کھانے۔ تو باقی چیزیں بھی کھانے، یہ اتنے کامی لوگ ہیں۔ ٹھیک ہے۔ یہ سستی چیزیں کھانے۔ سستیاں چیزاں کھانے۔ کوئی کوئی ہونے چینی چیزاں کھانے۔ اچھا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تو یہ کیا چیز ہے استاد جی کہ میں چیک کرنا میں ساں، اسی کیا آخنے؟ جیلی۔ جیلی جی، جیلی، راج صاحب۔ جی، جیلی کھاسو؟ شاپر جیلی میرا چیک کہ نہیں؟ استاد جی، آ تھوڑی جی اساں کی دیو نا۔ نہ، یہ تلی بھی ہے۔ یہ تلی بھی۔ تلی بھی، تلی بھی بند ہے۔ تلی بھی نا، ذرا وزن ہویا ہوا۔ اساں کی تھوڑی جی دیو، اساں ٹیسٹ کرساں، جیلی ٹیسٹ ہے کیا؟ استاد نے نا ٹیسٹ کراساں اساں کی۔ بھائی، انہاں پھلی ہے تو تو جیلیاں کھانا میں، ہیں؟ ظاہری گل ہے، راج صاحب چیک کرو۔ راج صاحب کیمرے نے پیچھے پیچھے، کیمرے پیچھے کیا چیک ہوسی ہے؟ جی۔ کیمرے سامنے اچھا پھر چیک ہوسی نا۔ آہا۔ صحیح کھٹی میٹھی ہے۔ مکس ہے، مکس۔ کوئی دانا وچ کھٹا تے کوئی میٹھا ہے۔ واہ جی واہ۔ دانا ایک، اور کھانا ہی گیا۔ دانا ایک کھادا، ایک دانا ایک میٹھا، ایک کھٹا۔ چار کھائے نے۔ اور زبردست ہے۔ چکسواری دا میٹھا مشہور کھانا ہی ہے یار۔ تو ہن میرا راج صاحب، میرا پینا پیا۔ کھانے اساں کافی دسی رہے عوام کی۔ رجی گئے ہوئے، کھائی کھائی دا۔ رجی گیا۔ کھائی کھائی دا کیا ہے، ٹیسٹ کری کری دا۔ ٹیسٹ کری کری دا۔ اساں پیٹ فل ہوئی گیا تو راتی ہمیشہ اساں کھانے لوڑ کونی۔ تو ہن کنے عوام کول اجازت، اس دعا نال، اس امید نال، اسے طرح جناب نئے نئے ولاگ کنی تساں دے سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دسو، اللہ سوہنے حوالے۔